ناظرین، ماشاءاللہ تساں کی اساں مویشی منڈی ڈونگی کوٹلی آزاد کشمیر نا دوسرا پارٹ دسنے آں۔ دوسرے پارٹ ہی اساں تساں کی بھینساں، بکریاں، بگوٹے، پہاڑواں نا ویو کراساں اور مزید ڈیٹیل دیساں۔ تساں ویو کرو اس وقت منجیاں نا۔ جی ناظرین، ماشاءاللہ اساں بھائی یاسر نے انہیں ڈیرے پہنچی گیا، جتھے انہاں منجیاں رکھیاں ہونیاں ڈونگی مویشی منڈی چ۔ تے بھائی یاسر تے مصروف کو سودا پترا کری رہے ہیں، تے اے انہاں نے بھائی نے دساں کہ مزید ڈیٹیل دیساں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ جناب، سب تو پہلے سارے ناظرین تعارف کرو، کیا ناں، کجو اچھنے ہو؟ ماڑا ناں ہے جناب وقاص، تے میں رہنا دھنے۔ اچھا۔ ہاں، بھائی یاسر ہوراں چھوٹا بھرا۔ اچھا، بھائی یاسر ہو اگے بولنے اج مصروف نا۔ تے اج دسو، اج اپنی منڈی کتنے جانور آندے نے تساں جانور؟ اساں جناب اے دو جھوٹیاں آندیاں۔ ماشاءاللہ جی، اے دوئے تساں نیاں نے؟ جی ہاں، اے دوئے ساڑیاں۔ انہاں دوواں نا اساں ڈیٹیل دیو والا۔ اے جناب دوئے نے، ایک اس نا بچہ مویا ہوا ہے، لیری ہے۔ لیری ہے۔ اس نا او نال کٹی نا بچہ ہے۔ اچھا، اس طرح اے بچہ نال ہے، اے جھوٹی ہے۔ ہاں، اے کٹی نا بچہ ہے۔ اس جھوٹی نا دسو اساں ڈیٹیل۔ اے جھوٹی جناب 12 کلو دودھ ہے اس وچ۔ 12 کلو دودھ ہے۔ ہاں، 4.5 لاکھ روپیہ اس نا مل ہے۔ 4.5 لاکھ مل ہے، 12 کلو اس وچ 8 کلو دودھ ہے، تے اے جناب 3.5 ہونی۔ اے بچہ نال ہے۔ ہاں، اے بچہ۔ تے اے کہڑے سوئے؟ اے جناب، اے پہلن ہے۔ اے پہلن ہوئی۔ ہاں، اگے جان دیو جی، اے جھوٹی۔ بولو سر۔ تے اے اس نی دسو جناب۔ اے جناب، اے وی مائی سوئی وی ہے، اس نا بچہ کونی، اس وچ 8 کلو دودھ ہے، ٹھیک ہے۔ پہلن ہے۔ ٹورو جی، اے منجھ، اے پہلن ہے۔ اے پہلن، ہاں، دو پہلن، ماشاءاللہ جی، بھائی یاسر ہور منڈی چ پہلن ہی جھوٹیاں نے، بڑیاں خوبصورت نے۔ صاحب، منجی دیاں بلیاں تک ہے۔ اے بہت ٹھاپا ماری تے۔ مار دھاراں جڑا۔ جی ناظرین، تساں منجی چیک کرو، کتنی سیل منجی ہے۔ اچھا۔ بکی گئی چوہدری صاحب۔ بکی گئی ہے؟ بکی گئی ہے۔ ماشاءاللہ جی، کتنے بکی ہے؟ یہ بکی گئی ہے، میں اچھا، 3 لاکھ نی بکی ہے۔ تو کچھ جی ناظرین، تساں ویو کرو، ماشاءاللہ سیل منج ہے۔ ملنی تساں چیک کرو اس نا۔ کدھر آئے ہو تے کدھر؟ ہاں جی، السلام علیکم جی صاحب۔ وعلیکم السلام جناب۔ سر، کیا حال ہے؟ اج مصروف سو ہیں جی؟ آؤ جی، بس۔ ماشاءاللہ، جھوٹی بکی گئی ہے نا جی؟ جی ہاں، ایک بیچی ہے۔ اچھا، تو اور سب خیر مہر ہے؟ چلو، اساں گپ ہوئی رہی ہے تساں بھائی نال، تے ویڈیو بنائی رہے ہیں۔ اچھا، اور سب خیر مہر ہے؟ الحمدللہ، اللہ پاک۔ ٹھیک ہے جی، بہت شکریہ، تساں ٹائم دتا اساں۔ بہت مہربانی جناب، تساں ساڑے ساتھ ٹائم کڈی اتھے آئے۔ کوئی گل نہیں جی، ہاں، بہت مہربانی۔ شکریہ۔ جی ناظرین، ماشاءاللہ تساں ویو کرو، ایک خوبصورت جھوٹی، اے نال بچہ اس نا۔ تے مزید معلومات اساں کی اے جناب دیسن۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ سر، سب تو پہلے سارے ناظرین تعارف کرو، کیا ناں تساں، کجو اچھنے ہو؟ سر، عاشق حسین ناں ہے تے دھنے بڈیال رہنے۔ اچھا، دھنے بڈیال تو اچھنے ہو عاشق حسین ناں، تے وپار فل کری رہے ہو یا ہلکا فل؟ الحمدللہ۔ تے نمبر بولو پھر۔ 0346 8525590۔ اج نی منڈی کتنے جانور آندے تساں؟ اساں ایک جھوٹی آندی ہے۔ ایک جھوٹی اے آندی ہے۔ اس نی اساں کی ڈیٹیل دیو والا۔ اس نی ڈیٹیل سر کس بارے؟ مثلاً اس نی کہڑی سو ہے، کتنا اے سر پہلا سو ہے تے منہ تو چھگی ہے۔ منہ تو چھگی ہے؟ ہاں، تے پہلا سو ہے۔ پہلا سو ہے۔ ہاں۔ تے کتنا دودھ ہے؟ دودھ 10 کلو ہے اس میں۔ پکا؟ پکا 10 کلو۔ ناپیا تولیا؟ الحمدللہ۔ تے اس نی اساں کی تساں قیمت دسو والا۔ اس نی قیمت سر اساں 3,90,000 منگنے۔ پیار محبت؟ اور 10-5 ہزار کمی کری دے۔ تے جے ویڈیو تکی کوئی پسند کری کہ نہ من تساں نی، تے اس تک کیا آفر ہوسی؟ اور مزید کمی پیشی ہے۔ جی ناظرین، تے بھائی انہاں بہت بڑا اعلان کری چھوڑیا انہاں ہے جی، یہ ویڈیو تکی من خریدسی، اس تے مزید پیار محبت ہوسی۔ تے اے نال کٹی ہے، اس کٹا سے؟ کٹی ہے۔ کٹی ہے سے؟ اچھا، اے کتنا دودھ پینی ہے دو ڈنگاں نا؟ اسی چھوڑی تے 10 کلو ہے؟ اس سنے 10 کلو۔ اس نے سنے 10 کلو۔ اچھا، تو ماشاءاللہ جی، ملنے کی چیز دسنی ہے، بڑی خوبصورت جھوٹی ہے تساں نی۔ اچھا، تے اسی مزید پیار محبت ہوسی نا؟ انشاءاللہ۔ اے نمبر جا تساں بولیا سمپل ہے، واٹس ایپ ہے؟ اے سر سمپل ہے۔ سمپل ہے، اچھا۔ واٹس ایپ بھی ہے۔ او بولو نمبر۔ 0348۔ اچھا۔ 3392881۔ اچھا، اچھا، بہت شکریہ، تساں اساں نے چینل وادی بنا ڈیجیٹل ٹائم دیتا۔ ٹھیک، تھینک یو۔ مہربانی، شکریہ۔ جی ناظرین، ماشاءاللہ ڈونگی منڈی نے بہت مشہور وپاری نے، چوہدری صاحب کول اساں مزید معلومات کرتے، تساں نال شیئر کرتے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی۔ سر، سب تو پہلے تعارف کرو سارے ناظرین۔ محمد سلمان۔ اچھا جی، تے اج نی منڈی کتنے جانور تساں کول؟ اج نی منڈی ترے۔ اچھا۔ دو جھوٹیاں تے اک جان گاں آ۔ اچھا، دو جھوٹیاں تے اک گاں۔ جی ہاں۔ تے انہاں بارے کوئی ڈیٹیل ملسی سر؟ ملی جاسی۔ اچھا۔ جی ہاں۔ تے اس جھوٹی نے بارے کوئی دسی اوڑو، جیڑی ہے؟ اے جھوٹی نے نال کٹی نا بچہ ہے۔ اچھا۔ 12 کلو۔ دودھ 12 کلو، کٹی نا بچہ۔ 3.5 لاکھ۔ 3.5۔ تے پہلن ہے؟ نہیں، دوجن۔ دوجن ہوئی ہے۔ تے او دوسری سر؟ او گبن ہے۔ او گبن ہے۔ جی ہاں۔ کتنا واسطے رہنا اس مہینے؟ مہینے دن رات۔ دن رات، ماشاءاللہ۔ کیا قیمت ہے اس نی؟ قیمت دونوں یار 5 لاکھ۔ 5 لاکھ روپے۔ تے اے کھے؟ اے 4.5 لاکھ نی سوئی وی تازی۔ تازی سوئی ہے، پہلن ہے؟ جی ہاں، پہلن۔ اچھا، کل سوئی ہے۔ تے اس نا کیا ریٹ ہوسی؟ اے ہوئی جاسی جناب جی 4 لاکھ۔ 4 لاکھ۔ پیار محبت ہوسی سی؟ او ہوئی جاسی۔ اچھا، نمبر بولو سر۔ 0347۔ اچھا۔ 786 3550۔ ماشاءاللہ جی، تے اے جیڑی گاں جی آسٹریلین ہے؟ جی ہاں۔ اس نی کیا ڈیٹیل ہے؟ تازی سوئی ہے، بچی ہے اس نال۔ اے بچی ہے اس نال؟ جی ہاں۔ تے کتنی اس نی قیمت ہے؟ 6.5 لاکھ۔ 6.5 لاکھ؟ جی ہاں۔ آسٹریلین نسل ہے؟ جی ہاں۔ تے پیار محبت ہوسی سی؟ ہوئی جاسی۔ کتنا دودھ ہے اس؟ دودھ ہوسی کوئی 18 20 کلو۔ 18۔ تازی سوئی ہے۔ تازی سوئی ہے، ماشاءاللہ۔ اے بچی ہے، بچہ؟ بچی ہے۔ اے بچی ہے۔ جی ہاں۔ اچھا جی۔ جی ناظرین، ماشاءاللہ آسٹریلین گاں، تساں اس نا ویو کرو، بڑی خوبصورت ہے، اور اس نی تساں کھیری نا ویو کرو، ماشاءاللہ دودھ آلی ہے، اور خوبصورتی تساں اس نی چیک کرو۔ اے بچہ اس نا؟ بچی ہے، بچی۔ بچی؟ ماشاءاللہ جی، تکو تساں کتنی خوبصورت بچی ہے۔ تے اے گاں۔ تے سر، اس دی لاسٹ کیا ہوسی پیار محبت گائے نی؟ کدے گھنسو یار، جدا 10 20 ہزار کوئی ہوسی۔ اچھا۔ جی ہاں، کوئی مسئلہ نہیں۔ چلو، بہت شکریہ، تساں اساں نے چینل وادی بناہ ڈیجیٹل ٹائم۔ جی ہاں، تھینک یو۔ تھینک یو۔ ٹھیک ہے۔ جی ناظرین، ماشاءاللہ جی، شاہ نی منجی نا ویو کرو تساں، خوبصورت منج، اور شاہ اسی پھیری رہے نے۔ تے تکو کتنے زیادہ لوگ کٹھے ہوئے نے منجی نے، شاہ نے بڑیاں خوبصورت منجیاں آنے نے۔ تے السلام علیکم پیرو۔ وعلیکم السلام۔ پیرو، کیا حال ہے جی؟ اج تاں بڑی رونق بنائی ہے، اج لوگ بہت سارے کٹھے ہوئے ہیں۔ اس منجی نے بارے چ آئے نے؟ ہاں جی۔ اس منجی نال آئے نے؟ جا، جا، جا۔ ماشاءاللہ، اس منجی ڈیٹیل دیو گے۔ کچی سوئی ہے، کچی سوئی۔ 8 کی دیہاڑیاں دی بچہ ہے مگر۔ اچھا۔ جی ہاں۔ تے رات آلے مائی سٹنی ہے، اس ویلے موجودہ، اچھا، 10.5، 11 کلو دودھ ہے۔ اچھا۔ جی ہاں۔ تے کیا قیمت ہے؟ قیمت دی 5.5 لاکھ۔ 5.5، پیار محبت ہوسی؟ ہاں جی؟ پیار محبت ہوسی نا؟ ضرور۔ نمبر بولو۔ 0342۔ اچھا۔ 39۔ اچھا۔ 92419۔ کتنی آندیاں نے اج منجیاں؟ چار آندیاں، اک دے چھوڑیے۔ اچھا، ترے رہے نے۔ ترے نا کیا کیا ریٹ ہے؟ میں ویڈیو بنائی گھنساں۔ اس نا کیا ریٹ ہے؟ 2 نمبر۔ کڈی نا اے، او اچھا، اچھا، 4.5، اس نا سینٹرل نا؟ 4 لاکھ 20 ہزار۔ 4 لاکھ 20۔ نیڑے ہو کے مزہ نہیں، ویڈیو بنا لو۔ کچیاں سوئیاں نے، بولے جا رہے۔ اچھا، کچیاں سوئیاں بولے۔ مزہ تو آئی سی۔ تے پھر آخنے بھی شاید جی تسی آ ٹورا پھرو مائی جی۔ ٹورو جی۔ آ ٹورا دا پھر شاہ۔ مائی نے ادھر گل سنو، 10 لاکھ روپیے دی ویچ چھوڑی دی ہے، تے جنا ڈیرے تے گلیجا رکھ کے ویچا ہے۔ او منج اساں تے گلیجا کس طرح کی؟ منج چنگی نا، اساں عاشق ہاں، منج گھندے نا۔ عاشق ہو نا، ادھر گل سنو، تساں عاشق ہو، ہاں۔ تے اسی بھی عاشق ہاں۔ ہاں۔ اے وہ جی مجھ میں نہیں چھوڑدا، ٹوکے بھی کیا مارے۔ ڈیرے تے میں مجھ 6 لاکھ تو گھٹ نہ ویچدا۔ کلمے دی قسم ہے، کل 5 لاکھ دی ویچی، اس تو بھیڑی ویچی۔ السلام علیکم شاہ جی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ شاہ جی، اج تے بڑی رونقاں بنائیاں، ساری منڈی تساں کٹھی کری لیاس ہوراں دتی ہے جوڑا جی، تے اللہ پاک کرے تے جھوٹی گھلی 10 لکھ روپیے دی۔ تے انہاں نوں 9 لکھ دیاں دے سٹیاں۔ اچھا، دو؟ دو دتیاں۔ 9 لکھ نیاں۔ 9 لکھ دیاں۔ ڈردے نے میرے تو۔ جی۔ اے ڈرو نہیں جی، اے سید ذات نے، اے دی نہ جی گل باسن، پکی باسن۔ میں آکھیا مجھاں گھر لے جاؤ، مجھاں نقص ہویا تے میریاں۔ او جھوٹی۔ بہت بڑی گل ہے جی، اس طرح کوئی وپاری نہیں کرنا جی۔ ماشاءاللہ، شاہ ہور جڑا ہی ویکھیا، بڑے اچھے۔ جی جی، اے جھوٹ فراد نہیں کرنے جی، سید ذات نے تے ماشاءاللہ بڑیاں خوبصورت۔ ہاں جی، اللہ۔ ناں بنانے آں اساں سارے۔ ناں میں ویڈیو انہاں نے ہر منڈی بنانا۔ تے بھائی الیاس ہوراں تاں دتیاں نا وی اگوں میرے گاہک بنی جان۔ زبردست ہو گیا پھر۔ آون تاں آکھن پیرو مجھ پاس وی نہیں کرنی تے کرنی ہے تساں۔ اچھا۔ ہاں۔ کیا نہیں ہو جی تساں اللہ؟ ہاں جی۔ جی، ماشاءاللہ جی، بڑیاں خوبصورت جھوٹیاں۔ اے ڈاکٹر صاحب ہن جی۔ اچھا، ڈاکٹر صاحب۔ میں وی انہاں شاہ ہوراں کولوں کھڑنا رہنا۔ اچھا، اچھا۔ اے وڈیاں پیراں کولوں کھڑدے رہے۔ اچھا۔ میرے کول وی کھڑیاں نے۔ ماشاءاللہ جی۔ تساں گھندی ہے، انہاں گھندی ہے؟ اچھے بندے ہیں۔ تساں گھندی ہے انہاں؟ چوہدری الیاس۔ اچھا، تساں گھندی ہے، ماشاءاللہ جی۔ تھوڑا فرق ہے نا، دوئے تے کوئی ویڈیو انہاں دی بناؤ نا۔ وی اے جوڑا لمبے۔ اے جوڑا منجی۔ تے پھر او نمبر بولو اپنا، اللہ تساں، چلو سارے ناظرین وی تکنے۔ 0346۔ اچھا۔ 500 پورا۔ اچھا۔ 8602۔ تے پھر او ہر منڈی تساں بڑیاں خوبصورت منجیاں آنے او، سارے ناظرین بیرون ملک تکنے نا۔ بالکل۔ تے جے تساں کوئی سپیشل آفر کرا کہ اساں اس طریقے فون تے رابطہ کرن، جس رنگ دی آکھن دے اس رنگ دی ملسی۔ بس جی، بڑی گل ہوئی ہے جی، پھر اس طرح دا کوئی وپار نہیں کرنا۔ آکھن دے اتنا گھر گارنٹی ہوسی، اچھا۔ گھرے دی وی گارنٹی ہوسی سر۔ اچھا، زبردست ہوئی گیا تے ماشاءاللہ۔ تے انہاں مجھاں تے ویڈیو مارو جڑیاں بھائی الیاس ہوری لندے نے پئے۔ اچھا جی، بھائی الیاس ہوری مجھاں۔ جی ناظرین، ماشاءاللہ، اے چوہدری الیاس ہوراں گھندیاں نے، ماشاءاللہ، بڑیاں خوبصورت جھوٹیاں دوئے، 9 لکھ چ ہوئیاں نے دوواں نا سودا۔ تے بڑیاں خوبصورت جھوٹیاں نے ماشاءاللہ، شاہ ہور ہر منڈی چ بڑیاں خوبصورت جھوٹیاں ہوندیاں نے منجیاں چ۔ تے اے دوئے بکی گئیاں نے ماشاءاللہ، خوبصورت نا، دودھ آلیاں نا۔ اے مجھ کلی۔ او ساجد اوئے۔